اقرار باللسان وتصدیق بالقلب۔ اے اللہ دی ذات تے ایمان ہے، کیونکہ اللہ بے نیاز، بے مثال ہے۔ اونکوں کسے نے ݙٹھا نہیں سوا انبیاء دے، نبیاں دے۔ جینکوں ݙٹھا نہ ہووے تے اونکوں منݨا تے اوندی شان دے مطابق منݨا، اینکوں ایمان آہدن۔ اور اے وی ذہن وچ رکھو کہ بندہ کسے چیز نوں منیندے نا، تاں منݨ بعد وچ ہوندی ہے، محبت پہلے ہوندی ہے۔ جب تک اوندے نال محبت نہ ہووے، تاں بندہ اونکوں منیندا ہی نہیں۔ پہلے محبت ہوندی ہے، محبت دے بعد ول منݨ ہوندے۔ تے محبت واسطے اے ہے کہ بندہ اونکوں ݙیکھے، ݙیکھے تاں محبت تھیسی نا۔ اوندے کمالات کیا ہن، اوندا جمال کیا ہے، اوندا حسن کیا ہے، اوندیاں خوبیاں کیا ہن، جینکوں ݙیکھسی تاں محبت تھیسی۔ تے اللہ دی ذات ہر کس نہ کس دے وس اچ ہی کوئی نہیں کہ رب کوں ݙیکھے۔ رب کوں ݙٹھا نہیں، جݙاں ݙٹھا نہیں محبت کیویں ہے؟ جݙاں محبت کوئی نہیں تے ول منیسی کیویں؟ اے آکھ ݙیوݨا تاں آسان ہے کہ اساں اللہ کوں منیا ہے، پر اللہ کوں اونج منو جیویں اللہ دی ذات ہے، اللہ دی شان ہے، اللہ دا مقام ہے۔ تے اوندے منݨ واسطے، کسی شے کوں وی منݨ واسطے اوندے نال پہلے محبت ہونی چاہیدی ہے۔ جݙاں محبت ہوندی ہے تاں محبت تاں ہوندی ہے جݙاں بندہ کجھ ݙیکھدے۔ محبت تے نفرت ݙیکھݨ نال ایندا تعلق ہے۔ تے جݙاں ݙیکھے ہی نہ تے محبت کیویں ہوسی؟ جݙاں محبت نہ ہوسی تاں اوندے نال ایمان کیویں ہوسی؟ اللہ بے نیاز ارشاد فرمائے کہ میری ذات لیس کمثلہ شیء، کسے شے دی مثال کوئی نہیں جو تہانوں بیان کر کے ݙسایا ونڄے جو رب ہے ہی۔ رب تاں وحدہ لا شریک ہے نا، اوندے نال تاں کوئی شریک ہے ہی کوئی نہ نا۔ تاں اللہ بے نیاز اپݨے نشانیاں نال، اپݨے کمالات نال پہچانیا ویندے اور اوندے نال اوندی محبت ہوندی۔ او نشانیاں، او کمالات کیا ہن؟ او اللہ دیاں بݨیاں ہوئیاں چیزاں ہن۔ اللہ نے جو چیزاں بݨائے ہن، اس واسطے بزرگ مثال ݙیندے کہ بندہ گرمی وچ ودا ہووے، دوپہر دا وقت ہووے، شدت دی گرمی ہووے، تپش ہووے، تاں اس ویلے بندے کوں سائے دی ضرورت ہوندی ہے، چھاں دی ضرورت ہوندی ہے۔ تے کسے دور توں پتہ چلے نا اتھاں چھاں ہے، تاں بندہ دوڑ کے، بھڄ کے اس چھاں دے وچ ویندے، تاکہ دھپ کولوں بچ ونڄے۔ اونوں چھاں پیاری لڳدی، محبت ہو ویندی اوندے نال اونکوں۔ تے بزرگ فرمیندے نے، اے کیویں ہو سڳدے کہ بندے کوں چھاں نال تاں محبت ہووے تے جیڑھا درخت چھاں کیتی کھڑے اوندے نال محبت نہ ہووے؟ بندہ ڳیا تاں ہے سائے واسطے، درخت واسطے نہیں ڳیا۔ درخت واسطے ونڄیا تاں سائے توں علاوہ جیڑھا ݙوجھا حصہ ہے، اݙوں ونڄ ٻہیا، جتھوں سایہ نہ ہئی۔ بندہ ڳیا تاں سائے واسطے ہے، چھاں واسطے ہے کہ دھپ کنوں بچاؤ ہو ونڄے، گرمی کنوں بچاؤ ہو ونڄے۔ ڳیا تاں بندہ سائے واسطے ہے، چھاں واسطے ہے، لیکن صرف اونکوں چھاں نال محبت نہیں، جئیں چھاں کیتی ہے، اوندے نال ہی محبت ہے۔ تے اس واسطے فرمیندے کہ اللہ بے نیاز دے وی، اے تاں ہک معمولی شے ہے نا، تے اللہ دے تے کئی ایویں احسان ہن۔ اللہ دے تاں کئی ایویں احسان ہن کہ بندہ اس نوں ݙیکھے نا تے ول اونوں خبر لڳ ونڄے، پتہ ہو ونڄے کہ جئیں انسان بݨایا ہے نا، او کتنا کاریگر ہے۔ انہیں کس سُݨہپ نال، کس خوبصورتی نال بݨایا ہے انسان کوں۔ تے بندہ جݙاں اس کاریگری کوں ݙیکھدے تے ول خدا نوں منیندے۔ خدا دی عظمت، خدا دی عزت بندے دے دل وچ آ ویندی ہے، ول محبت آ ویندی ہے جو اللہ ہے۔ جیویں بندہ چھاں وچ آندے نا، ضرورت تاں اونکوں چھاں دی ہے، ضرورت اونکوں سائے دی ہے۔ آیا وی سائے واسطے ہے، دھپ کنوں بچݨ واسطے ہے، لیکن محبت درخت نال ہے۔ کیوں؟ جے اگر درخت نہ ہوندا تے چھاں کتھے ہوندی؟ درخت نہ ہوندا تے سایہ کتھے ہوندا؟ ضرورت اوندی چھاں ہے، ضرورت اوندا سایہ ہے، لیکن محبت درخت نال ہے۔ کیوں درخت نال ہے؟ جو اے ہے تاں سایہ ہے نا۔ اس واسطے بزرگ فرمیندن، اے کائنات دا ذرہ ذرہ میرے رب دے قدرت دیاں نشانیاں ہن۔ جݙاں بندہ اس چیز کوں ݙیہدے تے ول آکھدے ہاں کوئی ہے۔ پہلی ذہن تے اے ڳالھ آ ویندی ہے نا بھئی او ہے کون؟ جیویں دہریہ فرقہ ہے نا، او منیندے، او آہدے خدا ہے ہی کوئی نہ۔ بس اے کائنات ایویں بݨدی پئی ہے تے جڑدی پئی ہے تے ڈھاندی پئی ہے تے مکدی پئی ہے، ول نویں بݨدی پئی ہے تے ول بݨدی پئی ہے۔ حضرت امام ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول دہریہ آیا تے آکھݨ لڳا، جی تساں لوکاں نوں گمراہ کیتا ہویا، جنوں ݙٹھا ہی نہیں، اور تساں آہدے وے کہ اساں ݙیکھ وی نہیں سڳدے، اونوں خدا بݨا کے، نہ ذہن اچ ہے، نہ تصور اچ ہے، نہ اکھیں ݙٹھے۔ تے تساں آہدے وے او خدا ہے، بس اونوں خدا ہے، اوندی عبادت کریندے پئے ہو، رات دے اٹھدے پئے ہو، سویر دے اٹھدے پئے ہو، روزے رکھیندے پئے ہو، بکھ مردے پئے ہو، اے کیا ہے؟ اللہ نے ذہن تے شعور ݙتے، ذہن ݙتے، سمجھو ہی نہیں نا، جب ݙٹھا ہی نہیں ایکوں۔ تو آپ نے فرمایا، ٹھیک ہے، ݙٹھا نہیں نا، پر ایندے جڑے کمالات ہن، اے سویرے سجھ نکلدے، ٹائم تے نکلدے، ٹائم تے غروب تھیندے۔ اے رات تھیندی ہے، ٹائم تے تھیندی ہے، ٹائم تے ختم تھیندی ہے۔ اے سورج دا آوݨا ونڄݨا، چندر دا، پہلی تے 29 دا وݙا چھوٹا، 24 دا ہووݨا، اے سب کیا ہے؟ انہیں آکھیا، نہیں، اے بس ایویں شروع توں آندا پئے۔ تے میں آکھیا، جیڑھا شروع توں آندا پئے، آخر کہیں کیتا تاں ہے نہیں، کہیں نوں بݨایا تاں ہے نا۔ انہیں آکھیا، اس طرح نہیں ڳالھاں بݨدیاں۔ تساں میرے نال رکھو مناظرہ، فلانی جگہ تے کٹھے ہوسوں، بندے چار کٹھے ہوسن، اوندے وچ تساں وی اپݨیاں دلیلاں ݙیوائے تے میں وی دلیلاں ݙیساں۔ جیندیاں دلیلاں قوی ہوسن، او کامیاب ہوسی، تے جیندی دلیل نہ ہوسی، آپے ناکام ہوسی، ہار ویسی۔ آپ فرمایا، قبول۔ مختصر کہ تاریخ مقرر تھی ڳئی۔ او وقت دے اتے او بندہ آ ڳیا۔ بندے ݙوہاں پاسوں کٹھے ہن، مسلمان وی کٹھے، جڑے خدا کوں نہیں منیندے او وی کٹھے۔ لیکن حضرت امام ابو حنیفہ دیر نال ڳئے، ڄاݨ کے دیر نال ڳئے۔ درمیان وچ دریا پوندا ہے، او اعلان کرݨ لڳ ڳیا، ݙیکھو جی، اے نہیں آیا نا، جھوٹا ہے نا، ایویں لوکاں نوں گمراہ کیتا ہویا ہے۔ او جیکوں ݙٹھا نہیں، او کون ہے، کیویں ہے؟ ایویں آکھ ݙتے، بس خدا ہے تے خدا ہے۔ آپ جلے دیر نال آئے تے انہاں آکھیا، چلو آ ڳئی ہے، کہ میری ڳل سݨی سی نا، تے میں جو آکھے نا، چلو آ ڳئی ہے۔ او لیٹ کیوں آیا؟ توں تاں مسلمان ہے، توں آہدے وعدے دا پکا ہے، تے لیٹ کیوں آیا؟ کہ یار کیا کراں، مجبور ہاں، رستے وچ دریا پوندے، تینوں پتہ ہے، اڳاں آیا تاں ٻیڑی کوئی نہ آئی۔ بس ول میں ایویں کھڑا ہم، اچانک درخت کٹیجݨ پئے ڳئے۔ درخت کٹیے، اوندے پھٹے بݨݨ پئے ڳئے، پھٹے بݨے تے ول اچانک جیڑھے آپس وچ ملݨ پئے ڳئے، اوندے کوکا میخاں لڳݨ پئے ڳئے، بس ہک کشتی بݨ ڳئی۔ جیویں کشتی بݨی، ول میں اوندے تے ٻیٹھا، میں پار آیا، میں بس اتنی دیر لڳ ڳئی، آخر بݨنا تاں ہئی نا۔ انہاں آکھیا، آؤ سہی، ٻئی ڳالھ ہی سݨو۔ درخت اپݨے آپ ہی کٹیجݨ پئے ڳئے، درخت اپݨے آپ اوندے پھٹے بݨݨ پئے ڳئے، درخت دے پھٹے بݨ کے ول اپݨے آپ ملݨ پئے ڳئے، بیخاں چھٹݨ پئے ڳئے، او کشتی بݨ ڳئی ہے، ول کوئی چاتے سی، وݙے آ سٹے، اے جھوٹ ہی سݨو اڳے۔ انہاں آکھیا، کیا جھوٹ ہے؟ اے اپݨے آپ ہوئے؟ انہاں آکھیا، اپݨے آپ ہو ہی نہیں سڳدا۔ سارے انہوں پچھیا، اے ہو سڳدے؟ سب نے آکھیا جی نہیں ہو سڳدا۔ جب تک کوئی درکھاݨ نہ ہووے، اونوں کٹے نہ، اونکوں آرے چ نہ گھن ونڄو، اوندے پھٹے نہ بݨاؤ، ول کوئی مستری نہ آوے، اونکوں میخاں نہ ٹھوکے، اونکوں بݨاوے نہ، کوئی ملاح نہ آوے، اوندے تے ٻہے نہ، اونکوں چلاوے نہ، اے ناممکن ہے، ہو ہی نہیں سڳدا۔ انہیں آکھیا، کمال آلی ڳالھ ہے، ہک ٻیڑی واسطے تاں اتنا بندے چاہیدے۔ حضرت امام ابو حنیفہ فرمایا، کمینیا، عقل نال سوچ، ہک ٻیڑی واسطے تے اتنا بندے چاہیدن، پہلے درکھاݨ ہووے، اونوں کٹے، اوندے پھالے بݨاوے، ول مستری آوے، ٻیڑی بݨاوے، ملاح آوے، اونکوں ٹورے۔ اے ہک ٻیڑی واسطے تے اتنا بندے چاہیدن، تے پوری کائنات چلدی پئی ہے یا اپݨے آپ چلدی پئی؟ پوری کائنات کوں اپݨے آپ منی ٻیٹھے، ہک ٻیڑی کوں اپݨے آپ نہیں منیندا۔ حضرت امام ابو حنیفہ فرمایا، سݨو اس کنوں، اے آہدے ہر شے اپݨے آپ تھیندی پئی ہے، رات اپݨے تھیندی ہے، ݙینہہ اپݨے آپ تھی ویندے، سجھ آپ چلدا پیا، چندر آپ چلدا پیا، اے سارا نظام اپݨے آپ تھیندا پیا، تے بس کوئی مردا پیا، کوئی جیندا پیا، درخت اُگدے پئے، ول خشک تھی ویندے، اے سارا کجھ آپ۔ انہیں آکھیا، اے سارا اپݨے آپ تھی سڳدے۔ ہک کشتی ہے جیڑھی، ہوں کوں نہیں منیندا جو اے اپݨے آپ بݨ ونڄے، اے اپݨے آپ چلݨ پئے ونڄے، ایں کوں نہیں منیندا۔ ہک چھوٹی جئی شے واسطے اے تیرا ذہن کم نہیں کریندا، تے پوری کائنات کوں کیویں منی ٻیٹھے؟ ارے جیویں کشتی واسطے ضروری ہے کوئی بݨاوݨ والا ہووے، ایں کائنات واسطے وی ضروری ہے کوئی چلاوݨ والا ہووے۔ کوئی ہے جیڑھا کائنات کوں چلیندا پئے، کوئی ہے جو کائنات کوں چلیندا پئے نا۔ تاں اس چیز دا ایمان ہووݨا چاہیدا ہے بندے کوں کہ اللہ دی ذات ہے کیا، اللہ بے نیاز ہے کون، جیڑھا کائنات دے نظام کوں چلیندے۔ تے جݙاں بندہ اس دی طرف توجہ کریندے نا، جݙاں ایندی طرف بندہ توجہ کریندے نا، کسی بزرگ نے آکھیا نا بھئی کہ ہک داݨہ ݙیکھو، اس داݨے کوں اساں مٹی اچ سٹ آندے ہیں۔ فرمایا، کیڑھا عقل مند بندہ ہے جیڑھا اس کوں چاوے، صاف ستھرا کرے تے مٹی اچ سٹ آوے؟ لیکن مٹی اچ سٹ کے کیوں آندے ہیں؟ اس ذات تے آسرا کر کے، اس ذات تے آسرا کر کے کہ او ایندے وچ نمی پیسی، اپݨی قدرت نال ایکوں اڳیسی، اینوں پھٹیسی، اور ایں ہک وچوں ست ست بالیں نکلسن، ست ست لڑیاں نکلسن۔ ول ہک ہک لڑی تے ہک ہک سٹا لڳسی، تے ہک ہک سٹے دے اتے 100 100 داݨا آسی۔ بندہ مومن ایماندار، ایمان اللہ دی ذات تے کر کے مٹی اچ سٹ کے آندا ہے، مٹی اچ پا کے آندا ہے، لیکن اے سوچ کے آندا ہے، سب کجھ میرا رب کریسی، اے سب نظام میرا رب چلیسی۔ او ہک دا ول 700 بݨیندے۔ اے کائنات دا ہک ہک ذرہ ݙسیندے جو میرا رب ہے۔ اس واسطے فرمایا، الانسان عبد الاحسان، الانسان عبد الاحسان۔ انسان جیڑھا ہے نا، احسان دا بندہ ہے۔ انسان احسان دا بندہ ہے۔ جیڑھا بندہ کہیں دے اتے کوئی احسان کر ݙیوے نا، بندہ اوندی غلامی کریندے۔ کوئی چھوٹا جیہا احسان ہی کر ݙیوے نا، بھئی بندہ بکھا ہئی، اونکوں روٹی کھوائی سی چا، اوندے کول ڳئے میاں چاہ چا پلائی سی، اوندا کوئی چھوٹا جیہا کوئی قرضہ ہئی، اونکوں ݙے ݙتے سی۔ چھوٹا جیہا کم ہی احسان بندہ کرے نا، تے بندہ اونکوں سلام کریندے، اوندا احسان منیندے، اوندا غلام بݨ ویندے۔ اے تاں عام ڳالھ ہے نا۔ الانسان عبد الاحسان، انسان احسان دا بندہ ہے کہ جیڑھا چھوٹا جیہاں ہی کہیں پاسوں کوئی اونکوں پتہ لڳ ونڄے احسان ہویا ہے نا، تے بندہ اوندا غلام بݨ ویندے۔ تے ایمان نال ݙیکھو، اوندا احسان کتنا ہے۔ سبحان اللہ۔ اوندے احسان کتنا ہے۔ اماں دے پیٹ دی پیدائش توں لا کے قبر دی سامی تک توں اوندیاں نعمتاں ڳݨ ہی نہیں سڳدا۔ توں اوندے احسان شمار کر، شمار ہی نہیں کر سڳدا، کتنا احسان ہے اوندا۔ بزرگ فرمیندن، میݙے رب دا کرم ݙیکھ، احسان ݙیکھ کہ توں جتنا گناہگار ہیں، بد کردار ہیں، توں نافرمان ہیں، جݙاں مر ڳئے نا تے حکم ݙتے، اینوں سفید کپڑے پواؤ، اینوں اچھے صابݨ نال نہلاؤ، اینوں صاف کرو، اینوں خوشبوواں لاؤ، اینوں سہرے پواؤ، پھل دیاں پتیاں پواؤ، کافور لاؤ، خوشبوواں لاؤ، ول ایکوں مونڈھیاں تے چاؤ، بڑے احترام نال، عقیدت نال جنازہ پڑھو، جنازہ پڑھ کے ایندے واسطے دعاواں منگو، ول ایکوں چاؤ، ایندے واسطے ہک بہترین قبر بݨاؤ، اوندے وچ رکھو اور اوندا بند کرو، مٹی تک اوندے کفن تک نہیں آوݨ ݙیندا۔ آخری وقت تک جب تک او نظر آندے، حکم ہے ایندے کفن تے مٹی نہ آوے۔ میرا رب تاں تیرے اتے اتنا احسان کیتے۔ میرا رب تاں اے چاہندا ہے کہ مرݨ دے بعد قبر دے وچ ساوی دے اندر توں ونڄیں، تیرے کفن تے وی مٹی نہ آوے۔ تاں اے انسان، اگر توں پورے جسم نوں گناہاں دے آلودگی تے گندگی نال لتھڑ کے آ ونڄیں تاں۔ اس واسطے فرمایا، الانسان عبد الاحسان، انسان احسان دا بندہ ہے۔ عام چھوٹا موٹا کوئی احسان کر ݙیوے تاں بندہ اونکوں نہیں بھلدا، تے جئیں رب نے اتنا احسان کیتے کہ انسان بݨایا۔ انسان، بے شک ساکوں اوندا پتہ نہ ہووے۔ میں کئی دفعہ عرض کیتے جو ایک بزرگ ہن حضرت شبلی رحمۃ اللہ علیہ، آپ اپݨے مریدیں نال، شاگردیں نال آندے پئے ہن تے اڳاں کتا آ ڳیا۔ آپ نے جیڑھے کتے کوں ݙٹھا تاں آپ اپݨے مریدیں کوں، شاگردیں کوں، خلیفاں کوں آکھیا، اوئے سائیڈ تے تھی ونڄو، اینوں رستہ ݙیو۔ سارے سائیڈ تے تھی ڳئے، انہوں رستہ ݙتا۔ کتا گزر ڳیا۔ بعد وچ کہیں نے ہتھ جوڑ تے آکھیا، ہائے سئیں بزرگ لوگ، کتا ہئی، وٹا ماروں ہا، پتھر ماروں ہا، سائیڈ تے چلا ونڄے ہا۔ کتے واسطے ایݙا پروٹوکول، ایݙا اہتمام، انتظام، اوندا رستہ بݨوائے وے، سارے کوں ہک پاسے ہٹائے وے، آپ دی چیخ نکل ڳئی۔ حضرت شیخ شبلی رحمۃ اللہ علیہ دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ آپ فرمایا، کملے، میرا اے کم تاں ݙٹھے کہ میں اس کتے واسطے رستہ بݨوائے، اوندا اہتمام کیتے، پروٹوکول، لیکن اے سݨیے وی جو کتے آکھا کیا ہے؟ انہاں آکھیا، اے تاں اساں نہیں سݨیا۔ انہاں آکھے، جݙاں کتے دا تے میرا آمنا سامنا ہوئے نا، تے کتے نے میری اکھ اچ اکھ پا کے آکھے، شبلی فخر نہ کریں، شبلی فخر نہ کریں کہ میرے پیچھے اتنا خلیفے ہن، میرے پیچھے اتنا مرید ہن، میرے پیچھے اتنا شاگرد ہن۔ فخر نہ کریں، تکبر نہ کریں، تے میکوں وی گھٹیا نہ سمجھیں، مینوں وی گھٹیا نہ سمجھیں، حقارت دی نگاہ نال نہ ݙیکھیں۔ شبلی، تیرے میرے بݨاوݨ والا ہکو ہی، تیرے میرے بݨاوݨ والا ہکو ہے۔ بس اوندا احسان تھی پئے جو تیکوں انسان چا بݨائے۔ ورنہ شبلی، میں کوئی گناہ نہ کیتے ہن کہ رب میکوں اوندے جرم وچ کتا بݨایا ہے۔ توں کوئی تہجداں نہ پڑھدا ہاویں جو رب تیکوں اوندی جزا وچ اے انسان چا بݨایا ہے۔ نہیں، نہیں، اوندا احسان تھی پئی جو انسان چا بݨایا ہے۔ بس جھکیا رہ ونڄ، اوندا احسان منی رہ۔ فخر نہ کریں، تکبر نہ کریں، اوندا احسان ہئی جو انسان بݨائے۔ انسان بݨائے، اوندا احسان ہے۔ ورنہ کوئی نمازاں نہ پڑھیا ہن، کوئی نیکیاں نہ کیتے ہن، کوئی حج نہ کیتے ہن، کوئی عمرے نہ کیتے ہن، رب اوندی وجہ کر کے انسان بݨا چھوڑیا ہے۔ نہیں، نہیں، بس اوندا احسان ہے۔ ول انسان ہی بݨائے سی، انسان بݨا تے اپݨے محبوب دا امتی بݨائے۔ ول اپݨے محبوب دا امتی بݨائے سی، کتنا احسان ہے۔ احسان در احسان، احسان در احسان، جیندے اتنا احسان ہوون، ول وی اوندی غلامی نہ ہووے۔ تے اس واسطے یاد رکھو، اللہ دی پہچان، اللہ دی یاد ہر وقت ہونی چاہیے۔ اساں آہدے ہیں آمنت باللہ، اللہ دے اتے ایمان گھن آئے، لیکن پہچان ہونی چاہیے جو اللہ ہے کون۔ اللہ آکھدے کینوں ہن، اللہ دی شان کیا ہے، اللہ بے نیاز ہے کون؟ او جتھاں رحمان ہے، رحیم ہے، اتھاں بے نیاز وی ہے۔ ہک بزرگ، بارش ہوئی نا، تے جیویں عام بے موسمی بارش آ ویندی ہے نا، آکھ ݙیندے نا بندہ، یار اے بارش دا موسم تاں کوئی نہ ہئی، بارش آ ڳئی ہے، موسم تاں کوئی نہ ہئی۔ اس بزرگ نے وی آکھ ٻیٹھے، پر جتنا شان وݙی ہوندی ہے نا، اتنا امتحان ہی وݙا ہوندا ہے۔ اللہ والا ہئی، دنیا توں چلا ڳیا۔ کسے نے مرݨ دے بعد خواب وچ ݙٹھا، فرمایا، بزرگو سݨاؤ، تساں تاں اللہ والے ہاوے، نمازاں پنج وقتاں، تہجداں، قرآن پاک دی تلاوت۔ فرمایا، اللہ دا کرم، بہت بڑا احسان ہے، میری توقع توں وی زیادہ انعام ملے ہے۔ لیکن انہاں آکھے، لیکن کیا؟ انہاں آکھے، روزانہ ہک دفعہ میرا رب مینوں اٹھا کے اے پچھدے، اوئے ݙساں، بارش دا موسم کیڑھا ہوندا ہے؟ اوئے ہوئے۔ بزرگ جو ہک دفعہ او آکھ ٻیٹھے نا کہ اے بارش دا موسم تاں کوئی نہیں، تے میرا رب روزانہ، بزرگ فرمیندے نے، مینوں اٹھا کے پچھدا ہے، اچھا ݙس ول، بارش دا موسم کیڑھا ہوندا ہے؟ جݙاں میں وسائی ہئی توں آہدی ہے اے موسم تاں کوئی نہیں، ول توں ݙساں کیڑھا موسم ہوندا ہے؟ آہدے سارے 24 گھنٹے دی جیڑھی او نعمتاں ہن او بھل ویندے نے، جݙاں ایہو میرا رب سوال کرے۔ ٻیا آکھدا کجھ نہیں۔ اڳاں جھڑک نہیں ہوندی، ایہو پچھدے اوں ویلے ایہا ڳالھ ہی کیوں کیتی آوے؟ او ہے جو بے نیاز نا، اس واسطے او رحمان وی ہے، رحیم وی ہے، لیکن او بے نیاز وی ہے۔ تاں اوندی بے نیازی توں وی ݙرنا چاہیدا ہے، پتہ ہونا چاہیدا ہے جو اللہ ہے کون، اللہ دی معرفت، اللہ دی پہچان ہونی چاہیدی ہے۔ رب العالمین ساکوں توفیق عطا فرماوے۔ اڄ